خاموش دیوان ءَ ساڑی اِنت۔ ما واجہ اسحاق خاموش ءَ گوں دستبندی کناں کہ آ بئیت اسٹیج ءِ سرا وتی جاگہ ءَ بزیریت۔ منتوار واجہ۔ من گوں دیوان ءِ دومی گشتانکار واجہ چندن ساچ ءَ گوں دستبندی کناں کہ آ بئیت اسٹیج ءِ سرا ءُ وتی گشتانک ءَ بوانیت۔ واجہ چندن ساچ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بندات چہ پاک خدا ءِ نام ءَ۔ ما کوشش ہمے کناں کہ ما کتاب ءِ تہر ءِ سرا نہ، کتاب ءِ تہا چے نبشتگ اِنت، ہما نبشتانک کہ منی لیکہ ءَ اتکگ یا منی چماں کپتگ اَنت، یا کہ منا دوست بوتگ اَنت، ما ہمانی سرا چیزے تران گوشاں۔ منی بنگپ اِنت وفاداری زندگی ءِ گڈی منزل اِنت۔ نبیسگ اصل ءَ وتی ہستی ءِ شوہازگ ءِ نام اِنت۔ ہما مردم کہ نبشتہ کناں، بزاں آیاں وتی چیزے نہ چیزے گار کتہ۔ ہما گاریں چیزے شوہاز یک ساچستکارے ءَ جیڑگ پرمائیت ءُ آ وتی قلم ءَ چست کنت ءُ نبشتہ کنگ ءَ لاچار بیت۔ پیرو ءِ مزنیں نبشتہ کار ءُ ندکار ماریو برگس یوسا گوشیت، ما زندگی ءِ کمیاں ہر وہد فکشن ءِ تہا شوہاز کنیں۔ ایشی ءِ بزانت ایش اِنت کہ ما فکشن ءِ تہا ہما زندگی ءَ درگیجگ لوٹیں کہ مئے اصل زندگی اِنت۔ اے زندگی ءَ کہ ما گوازینگ ءَ ایں، اے آ زندگی نہ اِنت کہ مارا گوازینگی اِنت۔ دگہ جاہے گوشیت کہ ما فکشن پمیشکا نبشتہ کنیں کہ ما یکیں زندگی ءِ تہا باز زندگی گوازینگ لوٹیں۔ اگاں ما فکشن ءِ تہا کہ اگاں ما فکشن ءَ کہ سرپد نہ ایں، گڑا بزاں کہ ما اصل زندگی ءَ سرپد جند نہ ایں۔ عندلیب گچکی ءَ کہ کڑی نبشتہ کتگ، آ ادا وتی زندگی ءِ کمیاں پیلہ کنگ لوٹیت۔ آ کئے اِنت کہ آئی ءِ زندگی ءَ کمی نیست؟ دنیا ءِ ہمک نبشتہ کار ءَ بچار کہ آئی ءِ گورا لہتیں ہالی ئیں جاگہ گندگ کئیت۔ آ ہمے ہالی ئیں جاگہانی پر کنگ ءِ جہد ءَ جاہے نہ جاہے تچگ ءَ اِنت۔ مردم کہ لہتیں کارانی کنگ ءَ بے وس بیت، گڑا آئی ءِ گورا لہتیں گلگ بنت کہ آ ہمے گلگاں گوں برے آزمان ءِ واجہ ءِ پیشانی ءَ چاریت ءُ برے چاگرد ءِ مردم، دود ءُ ربیدگانی میار بار کنت ءُ گوشیت، منی بے وسی ءُ ناکامی ءِ ذمہ وار ہمے چاگرد اِنت، ہمے چاگرد ءِ مردماں کہ منی وشی اش پچ گپتگ اَنت۔ عندلیب جاہے نبشتہ کنت، گڈی واہگ۔ دوشی گڈی پاسا منی قاصد منی دوست ءِ در ءِ دپا شت ءُ گوشت ئے، تئی دوستدار ءَ کلوہ دیم داتگ کہ آ وتی گڈی ساہ ءَ ترا گندگ لوٹیت۔ آئی ءَ وتی در ءِ دپ بست، ابید ءِ منی قاصد ءِ پسہ دئیگ ءَ ءُ منی وش نیتک ءِ جست ءِ پسہ ءَ درائینت ئے، کس نے، بس یک پنڈوکے ءَ۔ عندلیب چاگرد ءَ انگر کتہ۔ آئی ءِ بے وسی ءِ گم ءُ تکانسری ءِ عکس کڑی ءِ تہا باز جاہ ءَ گندگ بیت۔ چوکہ بشیر بیدار صاحب ءَ گوشتگ ات، مئے واہگانی واک وس، دل گلوک ءُ دست مرس۔ چاگرد ءِ تن ءُ پیگور، چاگرد ءِ ٹاہ ءُ ٹاکوراں مزن مزنیں مردمانی بالاد ایرجیگ کتگ اَنت۔ چوش کہ ساحر گوشیت، تیار ءُ بارگ ءُ برز کد ءِ بالاد کہ ایرجیگیں گم ءِ بار ءَ کنان اِنت۔ عندلیب وتی کتاب ءِ تہا سک تہنا اِنت۔ آ برے وتی ہمے تہنائی ءَ زوریت ءُ روت زمین ءِ میار کنت ءُ برے برے جیڑیت کہ من ءَ کس نے، لوگ، میتگ، دوست، ہمبل ءُ ہمراز یکے ہم نہ گواہیت۔ عندلیب نبشتہ کنت کہ من دوست ءُ دژمنانی وتی لڑے نبشتہ کنگ ءَ اتاں۔ وہدے نام ہلاس بوتاں، من چارت دوستانی لڑ ہورک اِنت ءُ یک دلی دوستے ہم منی زند ءِ کتاب ءَ نیست اِنت۔ وجودی فلسفہ ءِ لیکہ ءِ ردا ہرکس وتی زندگی راہ ءَ گچین کنگ ءَ آزات اِنت۔ ہرکس وتی باندات ءِ ذمہ وار وت اِنت۔ انسان ہما وڑ کہ جیڑیت، یک روچے کئیت ہمے جیڑگانی عکس آئی ءِ زندگی بیت۔ آ دگہ گپے کہ انسان چہ ازل ءَ بے وس اِنت۔ آ دیوتا ءُ ہدایانی نیمگ ءَ چاران ءُ پیداک اِنت، بلے وجودی گوشنت کہ وتی گچین ءَ ہرکس آجو اِنت۔ عندلیب ءِ زندگی ءِ کتاب ءَ اگاں کسے نیست، گڑا وجودی فلسفہ ءِ لیکہ ءِ ردا آ وتی ذمہ دار وت انت۔ آئی ءِ گچین ءَ آ آورتگ ءُ ہمنچو تہنا کتگ کہ زندگی ءِ کتاب ءِ تاک ءَ ہم بور کتگ۔ ہمے گچین ءَ عندلیب آورتگ ءُ انچیں جاہے ءَ سر کتگ کہ آ نوں مرگ ءِ ہمبازگ ءَ ہم چک ءُ پد نہ بیت، پرچا کہ نوں آئی ءِ دل ءَ نشتگ، پہ من ہچ پش نہ کپتہ۔ کلیزہ نبشتہ کنت، وہدے منی مرگ ءَ منا ہمبازت، گڑا من دوئیں دستانی زوراں آ ہمبازاں زرت ءُ گوشت، دیریں اے زند ءَ شزار ءُ بیزار آں۔ من تئی ودار ءَ بوتگاں ءُ راستی من ءَ گوں تو مہر انت۔ سارتر گوشی، انسان ءِ بہت ءُ نصیب ءَ ہمیش انت کہ آ وتی زندگی ءَ چیزے نہ چیزے بکن۔ شر کنت یا شر کنت، بلے پہ وت شری ءَ یا شری ءِ تہا یکے گچین بکن، پرچا کہ زندگی ءِ ہمے ہالی ئیں جاہ انسان ءَ پر کنگی انت، بلے کہ اے گچین کم روچانی انت۔ کڑی ءِ تہا عندلیب ءَ وتی راہ باز جاہ ءَ باز وڑ ءَ گچین کتہ، بلے کہ آئی ءَ اے گچین ءَ باز وہد لگتہ، بلے برے برے دل ءَ جنت ءُ گوشی، من وتی گوست ءِ دراہیں یات آس داتاں، گوں آئی ءَ سوگند کت کہ آ یات ءِ سیادی گوں تو کہ نہ انت، آئی ءِ من ءَ ضرورت ہم نہ انت۔ ہمے وڑ ءَ شپ ءِ ہمسفر ءَ نبشتہ کنت، ما ہردوئیں شپ ءِ ہمسفر اتیں۔ ما یکے دومی ءَ گندگ ءَ نہ اتیں ءُ زانگ ءَ ہم نہ اتیں، بس اشکنگ ءَ اتیں، مارگ ءَ اتیں کہ ہو، من گوں اے تہاریں شپ ءَ ایوک ءَ مساپر نیاں۔ شپ گوں نرمیں رواجاں لڈان ءُ جنزان ات ءُ من پر ایمنی گوں آئی ءِ ہمراہی ءَ جنزان اتاں۔ بلے انچو کہ بام درا بوت، شپ وتی منزل ءَ سر بوت، چارت کہ من ایوکاں ءُ دوشیگیں ہمسفر گون نہ انت ءُ ناں کہ منی منزل سر بوتہ۔ نوں من گڈسرا گوشاں کہ زندگی ءُ زندگی ءِ اصلی منزل وپاداری انت۔ اے وپاداری گوں وتی عہد ءَ، گوں وتی جند ءَ، گوں وتی واباں ءُ گوں وتی زندگی ءَ ہم بوت کنت، بلے اولی شرط وپاداری انت۔ رحمت۔ نوں ما وتی سیمی گشتانکار واجہ اسحاق خاموش ءَ گوں دستبندی کناں کہ آ بئیت ءُ وتی گشتانک ءَ بوانیت۔ واجہ اسحاق خاموش۔ مہربانی، منتوار بابت رجوری۔ لہتے دانک پہ بانک عندلیب گچکی ءِ کتاب کلی ءِ سرا نبشتہ کتگ۔ بلے درستاں چہ پیش منی دیوان ءِ مزن نامیں واجہ، مئے سینئر بیدار صاحب ءُ بلوچی استاد ڈاکٹر غفور شاد صاحب، چندن ساچ منی دوست شرف شاد، بانک عندلیب گچکی ءُ بانک زاہدہ رئیسی۔ چونکہ منا کتاب ءَ دیریں دست کپتہ، بلے لہتے روچ ءَ چہ پیسر، بزاں دو روچ ءَ پیسر منا گوشگ بوت کہ ترا چیزے نبشتہ کنگی۔ نوں ظاہر ہے کہ یک کتابے ءِ سرا نبشتہ کنگ ءُ آئی ءِ جتا جتائیں تک ءُ پہناتاں، تہر ءِ سرا نبشتہ کنگ، کتاب ءِ زبان ءُ بیان ءِ سرا نبشتہ کنگ، نبشتہ کار ءِ جند ءِ سرا نبشتہ کنگ، اے ارزانیں کارے نہ انت کہ یک ءُ دو روچ ءِ توکا بہ بیت۔ بلے من جہد کتگ کہ کسانیں یک پیپرے کہ من نبشتہ کتگ، شمئے دلگوش ءَ لوٹاں۔ عندلیب گچکی ءِ کلی ءُ لک نویسی۔ چاگرد ءِ تہا ہچبر یک مردمے یا یک کہولے گوشت نہ کن ئے۔ چاگرد ءَ تو ہچبر یک مردمے یا یک کہولے گوشت نہ کن ئے۔ بازیں مردم، بازیں کہول ءُ ٹک ءُ بولک کہ یکجاہ رونت، نوں یک چاگردے ودی بیت۔ بازیں پگر ءُ لیکہ یکجاہ بنت، نوں یک چاگردے ٹہیت۔ چونکہ بنی آدم ہوں ہمے چاگرد ءِ یک المی بہرے۔ و آئی ارزشت ایوکا یک جنی آدمے نہ انت، بلکیں آ یک نبشتہ کار، فلسفی، ڈاکٹر، سوشل ایکٹیوسٹ، احوالکار و دگہ بازیں ارزشت و جاہ و مقامے ءِ واہندے انت و زانت و بودشت ءِ ردا چہ مردین آدما ہچ وڑا کم نہ انت۔ پمیشکا چاگرد ءِ جوڑ بوگ و پرشگ ءَ دوئیں یک وڑا ذمہ وار بنت۔ چاگرد ءِ تہا جوانیں چیز کہ رواج گرنت، ایشی ءِ تہا جنین آدم و مردین آدم ءِ دوئینانی کرد بیت و ہمے رنگ ءَ تاوان باریں چیز ہم۔ بلوچی لبزانک ءَ کہ 60 و 70 سال انت کہ لبزانک ساچگ بوگ ءَ انت، آئی ءِ تہا جنین آدم ءِ کرد ہر وہد ءَ ظاہر و پدر انت۔ بانک بانل دشتیاری، بانک گوہر ملک، بانک عین عین دشتی و دگہ لہتے نبشتہ کار کہ ماں لبزانک ءِ پڑا آہانی نام مدام گیر آرگ بنت کہ آہاں گوست ءِ زمانگ ءَ نبشتہ کتگ۔ بلے لبزانک ءِ تاکدیمانی سرا جنی آدم آرت ءِ تہا واد ءِ بروبر انت۔ ایوکا لبزانک نہ، آ دگہ پڑ اوں انچوش انت۔ منی تئی چاگرد ءَ لہتے انچیں کشک و لکڑ گیشینتگ انت کہ جنی آدم چمے لکڑ و کشک ءَ در اتک نہ کنت۔ ایشی ءِ سرا گپ و باوست ءِ ضرورت انت، بلے من ادا شمئے گران بہائیں وہد ءَ برگ نہ لوٹاں۔ بلے نوں ما گندیں کہ بلوچ جنی آدم زند ءِ ہر تک ءَ گون انت۔ دنیا ءِ تہا جتا جتائیں وہداں فیمنزم ءِ واہداراں جنز بندات کتگ ات کہ آہاں جتا جتائیں تکاں جنی آدمانی حقانی ہاترا وتی توار برز کتگ کہ جنی آدم ءِ استمان ہر وڑا منگ بہ بیت۔ بلے لبزانکی پڑ بہ بیت یا دگہ پڑے، مئے کرا باز چشیں جنز پہ جنی آدمانی ہاترا گندگ بیت۔ یک راجے ءِ 50 درسد آبادی ءَ تو چہ زند ءِ چست و ایر ءَ ہچبر دربازی کت نہ کن ئے۔ ہمے گپ بلوچ جنی آدم ءَ استیں وہد ءَ مارتگ کہ مرچی ما گندگ ءَ ایں کہ زند ءِ جتا جتائیں پڑاں بلوچ جنی آدم گوں جوانیں کردے ءَ دیم ءَ آہان انت۔ ہمے حساب ءَ استیں وہد ءَ ماں بلوچی لبزانک ءَ ہم جوانیں نبشتہ کار ودی بوان انت۔ بانک زاہدہ رئیسی، سمی پرواز، مریم سلیمان، ہانی بلوچ، عصیان بی بی و دگہ لہتیں انچیں زالبولیں نبشتہ کار انت کہ آہانی ند وتی رفتار ءَ گوں جوانی ءَ نبیسان انت و دیم ءَ جنزان انت۔ و ہمے رنگ ءَ زند ءِ ایدگہ پڑاں ہم جنی آدم ءِ جہد و کوشست ستا کرزیت۔ چرے ناماں یک گیشیں نامے بانک عندلیب گچکی ئیگ انت۔ عندلیب گیشتر آزمانک نبشتہ کنت۔ آئی ءِ آزمانکانی تہا راجمانی و مہرانکی رنگ گندگ بیت، برے برے لچہ ہم نبشتہ کنت۔ بلے انوگیں آئی ءِ کتاب کلی کہ چاپ و شنگ بوتگ، ایشی ءِ تہا آئی ءِ رودپتری کسان کسانیں نبشتانک انت۔ عندلیب ءَ وت آہاناں رونوشت ءِ نام داتگ، بلے واجہ صدیق آزات آہاناں زرد نوشت ءِ نام دات۔ آئی ءِ گوشگ انت کہ من سرپد بیتاں کہ اے لک نبشتہ انت کہ جتا جتائیں سرہالاں نبیسگ بیتگ انت و چہ آہانی درشانداب ءَ انچوش گمان بیت کہ نبیسوک ءَ راجی مارشت، جند ءِ زرد و جبین ءِ جہل و پہتئیں سما و راجی چاگرد ءِ مانگیشتگیں جیڑہ و جنجالانی درشان انت کہ لچہ ءِ دروشم ءَ انت۔ اگر اے نبشتار من نبشتہ بکتیناں، گڑا من رونوشت ءِ بدلا اشاناں زرد نوشت ءِ نام پر بستگ ات۔ چیا کہ دل، جبین و زرد ءِ چی حال انت؟ واجہ صدیق آزات پہ بلوچی لبزانک ءَ ہما سران انت کہ آ چہ بنداتی زمانگ ءَ گوں زبان و لبزانک ءَ ہمگرنچ انت۔ بلے مئے کرا ادا رونوشت گیشتر گوں لبزانکی حلقہاں رواج گپتگ۔ لبزانک ءِ کجام تہر یا کجام نامے کہ پر بہ بیت، اے ہما ساچشت ءِ کالب ءَ الم گیشینیت، بلے ایشی ءِ سرا گیشیں مزگ آپ کنگ ءِ ضرورت نہ انت۔ اصل ءَ اے چارگی انت کہ نبشتانک، متن یا ٹیکسٹ ءِ لبزانکی بستار چی انت؟ اگاں ٹیکسٹ ءِ لبزانکی بستار مہ بیت تہ آئی ءَ کجام و نامے بدیئے تہ معنائے نہ داریت۔ کجام یک لبزانکے ءِ تہا یک بلاہیں کسہ ئے، ہیالے، گپے، ندارگے گوں کسانیں لبزاں گیشینگ سک گران انت۔ باز رندا نبشتہ کار وس کنت، بلے ہمے کمیں لبزانی تہا وتی کسہ ءَ بیان کت نہ کنت۔ ماں لبزانک ءِ تہا کسان نویسی وت یک جتائیں ازمے کہ نبشتہ ءِ وہدا نبشتہ کار چہ وتی ازمی کشکا ہوں گسر مہ کپیت و وتی گپاں ہوں جت بکنت و وانوکا ہوں ہمے کسانیں کشکا گوں وتا تاں آسرا برت بکن یا وت گوں وتا ہمراہ کت بکن۔ ہمے کسانیں سفر ءَ وانوک دنیا ء سیل بہ کنت و دنیا ء بہ جیڑیت۔ مرچیگیں تیز رواجیں وھد ء بنی آدم ء موہ ء وھد کجا است؟ آ ہر کار ء زوت زوت کنگ لوٹیت، زوت زوت چارگ لوٹیت، زوت زوت اشکنگ لوٹیت، زوت زوت روگ لوٹیت۔ اے ہمے وھد ء لوٹ و گزر انت۔ نوں ما گندگا ایں کہ ماں اردو و انگلیسی ہالتاکانی تہا 100 لبزی کالم ہوں چاپ و شنگ بوہگا انت۔ لکیں تامر بزاں شارٹ فلم جوڑ بوہگا انت۔ شمارا یات انت کہ گوستگیں روچ ء لیاری ء یک ورنائے احسان شاہ بلوچ کہ لیاری ء ورنائے لکیں تامرے ء ماں میان استمانی شارٹ فلمانی مقابلہ ء ایوارڈ گپتگ اتاں۔ سنگت زہیر زرک و شبیر انیس ء ماں گوادر ء سرا جوڑ بوؤکیں تامر ء ہمے ایوارڈ ء ہاترا ہم آیانی نام گرگ بوہگا انت۔ کیچ، گوادر، لیاری و خلیج ملکاں ہم بازیں شارٹ فلم جوڑ بوہگا انت کہ گوں سوبمندی ء دیما روان انت۔ و دنیا ء لکتریں فلم کہ آئی نام انت فریش گاٹ ا فول، یک امریکن اینیمیٹڈ فلمے کہ ایوکا 40 سیکنڈ ئیگ انت۔ ہمے فلم ء بیسٹ اینیمیٹڈ شارٹ فلم ء ردا 85می اکیڈمی ایوارڈ دیگ بوتگ کہ اے فلم 2012 ء شنگ و تالان بوتگ۔ آگسٹو مونٹرو روسو یک گوئٹہ مالین نبشتہ کارے کہ آئی ء وتی کسہ ایل ڈائناساریو کہ ہشت لبز ء تہا نبشتہ کتگ۔ ہشتیں لبز چی آں؟ When I woke up, the dinosaur was still there. اے کسہ ء۔ و پدا ہمے کسہ ء نام درآورت۔ ہمے دابا یک شش لبزی کسہ ای ہم گوں ارنسٹ ہیمنگوے ء ناما ہمگرنچ انت۔ For sale, baby shoes, never more. ماں اردو ء تہا 100 لبزی کسہ نبشتہ کنگ ء بندات مبشر زیدی ء کتگ کہ ہالتاک جنگ ء آئی ء کسہ چاپ و شنگ بنت۔ 100 لبزی کسہ یا ڈیوریبل انگلیسی لبزانک یک انچیں تہرے کہ ایشی ء تہا ایوکا 100 لبز بنت۔ 100 لبزی کسہ ء مقصد آئی ء لکی ء تہا مان بیت و اے پہ نبشتہ کار ء یک چکاسے کہ آ اے سدیں لبزانی تہا گوں سوبمندی ء وتی درشان ء چون کنت۔ 100 لبزی کسہانی مبشر زیدی ء انگت ء سے کتاب چاپ بوتگ۔ نمک پارے، شکر پارے اور 100 لفظوں کی کہانی۔ اے پاکستان ء تہا اولی نبشتہ کارے کہ آئی ء اختصار نویسی اختیار کتگ و آئی ء نبشتہ کتگ۔ و اردو لبزانک ء تہا شاعری ء پڑا ہوں جوانیں وڑیا لکی ء رہبند گرگ بوتگ۔ پمیشکا سودا ء وتی یک شعرے ء توکا آ چہ وتی وانوک ء مخاطب بوتگ و آئی ء گوشتگ کہ سودا وتا گوں مخاطب بی کہ سودا خدا کے واسطے کر قصہ مختصر، سودا خدا کے واسطے کر قصہ مختصر، اپنی تو نیند اڑ گئی تیرے فسانے میں۔ او پہ درور ء پروین شاکر ء دو لکیں لچہ انت کہ آئی ء کسانیں پیمے ء کہ استیں ہمے لچہانی تہا وتی خیال چون قید کتگ کہ آئی ء یک لچہ ء پیشکش، اتنے اچھے موسم میں روٹھنا نہیں اچھا، ہار جیت کی باتیں کل پہ ہم اٹھا رکھیں، آج دوستی میں۔ دگہ یک آئی ء کسانیں لکیں لچہ کہ بس اتنا یاد ہے کہ دعا تو جانے کون سی تھی، دعا تو جانے کون سی تھی، ذہن میں نہیں، بس اتنا یاد ہے کہ دو ہتھیلیاں ملی ہوئی تھیں، جن میں ایک میری تھی اور ایک تمہاری۔ ماں بلوچی لبزانک ء تہا ہمے لک نویسی چہ درستاں گہتر و وشتریں وڑے ء سید ظہور شاہ ہاشمی ء نبشتہ کتگ۔ لبزانک ء تہا کجام اوں سرحالے ء سرا لک یا دراج نویسگ ء سیادی گوں بنگپاں اوں است انت و گوں نبشتہ کار ء جند ء ہم۔ کجام یک نبشتانکے کسان بوگ ء ابید اوں وتی مانا ء مزگ ء کشت نہ کنت و وانوک ء بیزار اوں کنت۔ یک نبشتانکے دراج بوگ ء ابید اوں شر بوت کنت۔ یک نبشتانکے لکیں بلے آ وتی مانا ء کشت نہ کنت باز وقت ء، بلے باز وھد ء ہمے نبشتانک لکیں تو ہزار مانا آئی ء درد کت کناں، بلے یک نبشتانکے ہمینچو مزن انت آ آئی ء مانا انگت ء گیشت بوت نہ کنت تو پہ وانوک ء مردماں لاچار کنت۔ وانشت و مطالعہ ء گیشی درشان ء پڑا شاہگان کنت۔ دریا ء ماں کوزگ ء بند کنگ ارزانیں کارے نہ انت۔ لبزانک ء پگری جیڑہ ء گوں دل نزیکی ء مول و مراد ایوکا زبان و بیان ء کمال نہ انت، بلکیں زبان و بیان ء سربری تکا چہ سرگوز ء پد ایشی ء ڈیپ اسٹرکچر ء نیمگ ء آگی انت۔ و من ہمے ماراں کہ عندلیب کم چہ کم ہمے ڈیپ اسٹرکچر ء برجاہ دارگ ء سوبین بوتگ۔ لبزانک ءِ تہا تجربت، لبزانک ءِ تہا نوکی کاریت و عندلیب ءِ اے تجربت بے سیت نہ انت۔ منتوار آں شمئے گوشدارگ ءَ۔ سلام۔